اے بابت ءَ دگہ جے I T ءَ ہم سرکار ءَ جوڑ کو، بلے رزلٹ مرچی ات کہ گونڈو ءِ لاش مئے دیما ایں۔ جی، منی نام مالنگ ہے، من استماں بالکل میر آباد ءَ۔ اور اے منی نمازگیں شاں برتا، 3 جولائی ءَ برتا، پیسر ءَ یک دو ماہ چہ، 3 سال یا چہ پیسر ما ایشی ءَ پیش کتا، آئی ءَ صفائی کتا، لوٹتے کہ ما برتا۔ چشی ءَ باوجود پدا ایشاں چست کتا، پدا لائنگار کتا برتا۔ پدا ما ڈی پی او ءَ تاں ڈی سی ءَ تاں کہ یعنی ہر چی کہ مرد بوتگاں ما گپتگاں تو ایشاں گوشتا، او مارا گوشتگ کہ ہمشیں یلہ کنیں، با یلہ کنگ ءِ بجا مرچی ایشی آئی ءِ لاش مارا اتکگ سے۔ اس کار نہ کتا، وتی غریبی وتی منظوری کتا۔ گاڑی ءِ ڈرائیور بوتا، 18 سال ایں۔ سوری نہ کتا، ہچ نہ کتا۔ گونڈیں نوجوانے۔ مئے لوٹ ہمیش کہ مارا انصاف دیگ بوتیں نا، کہ ما آہانا پیشکش کتا کہ مارا انصاف بدیے، مارا انصاف پہ بجائے مارا ظلم ءِ توکا رسیں۔ ادا پریس کانفرنس ہم کتگا۔ او پدا ما دھرنا کمو شریک بوتگ اتیں، کمو کہ عارف جانی دھرنا دورانا۔ پدا پھر ما ہمیں پیش گوئی کو کہ بلکہ واجکار مارا ہمیں مطمئن کنگا کہ ما دین نہیں۔ ہما دیگے بجا مرچی تک مارا نرس مرچی ہم شمارا آئی اللہ رستا۔ اے وجہ گوستگیں سال ءَ جولائی ماہ ءَ شہید حیات سبزل ءِ بابت ءَ ما یک پریس کانفرنسے ہم ادا تربت ءَ کو لواحقینانی ہمراہی ءَ۔ تو ایشی ءَ چہ بعد ما ڈی پی او ءَ ہم ملاقات کو، ادا دھرنا ہم بوتگا۔ اے بابت ءَ دگہ جے I T ءَ ہم سرکار ءَ جوڑ کو، بلے رزلٹ مرچی ات کہ گونڈو ءِ لاش مئے دیما ایں۔ یک عجیبیں المیہ اے کہ اے نوجوان ءِ بابت ءَ ما ڈی پی او ءِ گوما ہم ملاقات کو، چہ ما دو چار روچی لوٹے، ما دو روچ ءَ بعد پدا شتیں۔ گڑا مارا ہمے جواب دیگ بو کہ گونڈو بے گناہ ہے، و واجہاں گوشتہ ما آئی یلہ کنیں، لوگ مردماں بگو بے فکر بے، بحفاظت لوگا سر بی۔ ہمے مارا جواب دیگ بو ڈی پی او نیمگا چے۔ بلے اشیا چہ باوجود بحفاظت سر بوگ اشیں۔ مطلب اشیں وت ہم گنداں کہ بے گناہ ہے، ثبوت چن کہ را دگہ چیزے ہستے نیستے، بلے مارا وہ صاف صاف وت گوشتہ کہ بے گناہ ہے۔ منگا ہیں کہ بے گناہ ہے، و زاناں کہ بے گناہ ہے، بلے اشیا چہ بعد جنگ و دور دیگ۔ چی مطلب شیک بلوچ نسل کشی ہما سلسلہ ہے کہ جنگی ہیں، بس بلوچ کنگ و جنگی ہیں۔ اے ایشی کہ دوشی مارا واقعہ کہ بوتگا، مارا سہبی حالا کہ بیا کہ نوجوان شہید کتا۔ مئے ادا آلریڈی یک دھرنا سے روچا چلگا، یک کیمپے مئے ادا ہستا بلوچ یکجہتی کمیٹی نیمگا۔ آ چونایا ہمیں نسل کشی ہلاپا و ماورائے عدالت ہرچی کہ نسل کشی بوگا ہیں، قتل عام بوگا ہیں، ہلاپا آلریڈی یک کیمپے مئے چلگایا۔ مارا سہبی حالا کہ بیا کہ اے نوجوان ہم شہید کتا۔ تو اے ہم کیمپ ءَ مرچی میں چونکہ اینڈا یک ریلی ہم ہستا، اے درگتا اے میت ہم سر بو تربتا، نو میں خواہش ہمشہ کہ ریلی ہمراہی ہم میتا ہم ریلی توکا ہوار بیتو۔ لاشی کہ مرچی تقریباً اے دوشی ٹیم بیا جتگ کہ سہبی چہ پنجگور لاش آورتا، پنجگور لاش دور دیگ بوتا۔ او پدا ہمودا فیملی چیزیں مردم پنجگور میں عزیز ہستاں، اودا آنا حال رستگا تو ادا چہ میں پدا لتے مردم شتگا۔ تو ہمودا پنجگور چہ پدا میت ہنو ڈائریکٹ دے پیدا گئے۔ تشدد بوتا۔ ٹپی بیر تشدد بوتا سرا۔ بلوچستان کی تازہ ترین خبروں سے باخبر رہنے کے لیے گدروشیا پوائنٹ چینل کو یوٹیوب پر سبسکرائب کریں اور فیس بک، انسٹاگرام اور ٹک ٹاک پر فالو کریں تاکہ آپ سے کوئی خبر رہ نہ جائے۔